دوست، ہک ٻوٹی ہتھ وچ کریسو۔ زوم وچ کریسوں کیمرہ۔ چیک کرو ویورو، بکھ ہووے زیادہ تے چس ای اخیر کریسی۔ السلام علیکم، میں ہاں ملک افضل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اجو ولاگ۔ ویورو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو چا، پیج کوں فالو کریسو چا۔ امید کرینداں تساں ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہوو، آباد ہوو۔ اڄ اساں ہک دعوت تے ڳئے کھڑے ہیں، تہاکوں دعوت دا انتظام ݙکھیسوں انشاءاللہ۔ امید کرینداں تساں ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑا ہوسی۔ جی ویورو تے دوستو، اساں دعوت تے پہنچ آئے ہیں انشاءاللہ۔ اڄاں مہماناں دی آمد شروع کائنی تھئی، بس ݙو چار مہمان آئے ٻیٹھن، ݙیکھ سڳدے وے۔ اللہ تہاکوں آباد شاد رکھے۔ کافی ماشاءاللہ خوبصورت پروٹوکول ہے۔ ݙیکھ سڳدے وے ویورو، بزرگاں دی کچاری وکھری ہے تے حقہ سینٹر دے وچ پئے۔ ساݙا ماما ہے، ݙیکھ سڳدے وے، پنجابی بھرا ہن ساݙے، حقہ پیندے ٻیٹھن تے ماما ہی نال اپݨی واری تے پیندا ٻیٹھا، ݙیکھ سڳدے وے۔ جی دوستو، اے بھائی ہے اپݨا، ملاقات تھی ڳئی ہے، ݙیکھ سڳدے وے۔ ݙیکھ سڳدے وے ویورو، روٹیاں دا تہاکوں وزٹ کراندے پئے ہیں، چیک کرو۔ وزٹ کریندے پئے ہیں دیگاں دا تہاکوں، مین چیز دا۔ دیگاں تیار ہن انشاءاللہ، ݙیکھ سڳدے وے۔ کاشی بھائی سامݨے ٻیٹھے ہن، دیگاں شیگاں تیار کر کے صحیح کریندے ٻیٹھے ہن۔ ݙیکھ سڳدے وے بھائی، ہک نیا کھانا اور مشہور کھانا۔ اے پچھدے پئے ہیں بھائی کولوں۔ جی بھائی، ݙسیسو۔ اے مرغی دا سٹیم روسٹ۔ اے آہدے پئن مرغی دا سٹیم روسٹ۔ ہک ٻوٹی ہتھ وچ کریسو۔ زوم وچ کریسوں کیمرہ۔ چیک کرو ویورو، بکھ ہووے زیادہ تے چس ای اخیر کریسی۔ جی دوستو تے ویورو، روٹی دا بس ٹائم شروع ہے، عوام ٹیبلاں تے ٻہہ ڳئی ہے، ݙیکھ سڳدے وے۔ بھائی جان کھانا کھاندے پئے ہیں، تہاکوں اساں کیویں ݙکھایا، ݙیکھ سڳدے وے، چاول آ ڳئے، چکن پیس آ ڳئے۔ اے ویورو کھا گھدی سے، ہݨ ملسوں دولہاں کوں، ولا مہماناں کوں۔ عوام اڄاں ٻیٹھی ہے ویورو۔ جی بھائی جان، اساں دولہاں کوں ملدے پئے ہیں، وݙے دولہے تے چھوٹے دولہے، ݙیکھ سڳدے وے۔ جی دوستو تے ویورو، انشاءاللہ چینل کوں سبسکرائب کرݨا ہے، پیج کوں فالو کریسو۔